فرمایا کہ جنگل دے وچ نا ہک بندے دے پچھوں لڳ پئے شیر۔ بندہ بھڄے بیچارہ، کݙے نہ ونڄ سڳدا۔ اڳوں ݙٹھس تے ہک کھوہ ہے، کھوہ دے وچ رسا لڑکیا کھڑے۔ جلدی جلدی رسا پکڑ تے کھوہ دے وچ ونڄݨ پئے ڳئے، بھئی کہیں طرح میں شیر کنے بچ ونڄاں۔ سبحان اللہ، سبحان۔ لیکن جݙاں درمیان وچ پہنچے، تلے نگاہ ماریس تے وݙا نانگ، اژدہا سپ منہ کھولی پئے، درمیان وچ رک ڳئے۔ انتظار پیا کریندے، چلو شیر ویسی ولا اتے ویساں، تلے تے نانگ ہے، اتے ہی موت تے تلے ہی موت۔ لڑکیا کھڑے، اچانک ݙٹھس کہ ݙو چوہے آ ڳئے، ہک چٹا تے ہک کالا۔ جیڑھے رسے نال لڑکیا کھڑا ہا، ہوں رسے کوں او کپݨ پئے ڳئے۔ ول پریشان تھئے، ہݨ کیا کریساں؟ اجھو رسا ترٹیا تے تلے ڈٹھا۔ لیکن ایݙے ایݙے نگاہ ماریس، ݙیکھے تے ماکھی دا ہک مانا ہے، اوندے وچ ماکھی ہے، شہد ہے۔ ݙوݙے نال جو چکھیس تے آئیس لذت، اتلا شیر ہی بھل ڳئے، چوہے وی بھل ڳئے، تلویں والا نانگ ہی بھل ڳئے۔ امام غزالی فرمیندن، جیڑھا شیر ہے، او ہے موت۔ او انسان دے پچھوں ہر ٹائم لڳی ودی۔ جیڑھا رسا ہے، او انسان دی زندگی ہے، زندگی دا رسا۔ فرمایا کہ جیڑھے چوہے آ ڳئے، چٹا تے کالا، او ݙینہہ تے رات ہے۔ او ݙینہہ رات گزردے پئن، چٹا ݙینہہ آ ویندے، کالی رات۔ جیویں او چوہے تیݙی زندگی دی ݙور کوں کھادی ویندن، ایویں ݙینہہ رات گزردے وی زندگی the time گزردا پئے۔ فرمایا، جیڑھا تلے سپ، اژدہا، وݙا ارݨ نانگ وات پٹی پئے، فرمایا، او قبر ہے۔ ہک ݙینہہ شیر ہی پہنچ ونڄݨے، رسے وی ٹکیج ونڄݨے، اے جندڑی رب دے حوالے۔ لہذا ساکوں سمجھݨا چاہیدا ہے، اساں آہدوں ساݙی عمر ودھدی پئی ہے، ودھدی نہیں، گھٹدی پئی ہے۔ ہیں خاطر ذرا پیغام ݙیوݨا چاہندا ہے کہ ذرا سوچ سمجھ کے چل جندڑی، ہݨ موت اڄو اڄ کل جندڑی۔ ذرا سوچ سمجھ کے چل جندڑی، ہݨ موت اڄو اڄ کل جندڑی۔ اور تیں مختی عمر گزار ݙتی، کم رب دا محض وسار ݙتی۔ ہو تیں مختی عمر گزار ݙتی، کم رب دے محض وسار ݙتی۔ شیطان تیݙی مت مار ݙتی، کر بچݨ دی کوئی اٹکل جندڑی۔ ذرا سوچ سمجھ کے چل جندڑی، ہݨ موت اڄو اڄ کل جندڑی۔ اور بن عملی نہ بخشیسیں توں، پئی غضب دیاں ماراں پیسیں توں۔ ہو بن عملی نہ بخشیسیں توں، پئی غضب دیاں ماراں پیسیں توں۔ ہو ونڄ ایہو جھئیں اوکھی تھیسیں توں، ونڄ ایہو جھئیں اوکھی تھیسیں توں، نت رہسی روز خجل جندڑی۔ ذرا سوچ سمجھ کے چل جندڑی، ہݨ موت اڄو اڄ کل جندڑی۔ اور سمجھو کہ اے جوبن مول نہ راس لڑی، ہݙ ماس مکوڑے کھاس لڑی۔ سبحان اللہ۔ اے جوبن مول نہ راس لڑی، ہݙ ماس مکوڑے کھاس لڑی۔ کوئی گھن تے خبر نہ آس لڑی، کوئی گھن تے خبر نہ آس لڑی، ویسی لاش مٹی وچ ڳل جندڑی۔ ہو ذرا سوچ سمجھ کے چل جندڑی، ہݨ موت اڄو اڄ کل جندڑی۔ اوئے اڄ موت منجی دا سݙ آیو، سر بار مٹی دا مݙ چایو۔ اڄ موت منجی دا سݙ آیو، سر بار مٹی دا مݙ چایو۔ توجہ، کہ پیغام ازل دا جد آیو، پیغام ازل دا جد آیو، ہاں سݨ سیویسی ݙل جندڑی، ذرا سوچ سمجھ کے چل جندڑی، ہݨ موت اڄو اڄ کل جندڑی۔ سبحان اللہ، سبحان اللہ۔